أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنپال سۈرىسى 26-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض تخافون أن يتخطفكم الناس فآواكم وأيدكم بنصره فآواكم وأيدكم بنصره ورزقكم من الطيبات لعلكم تشكرون. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول، يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم والله ذو الفضل العظيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. وإذا تتلى عليهم آياتنا قالوا قد سمعنا لو نشاء لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين. وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ياد ئېتىڭلاركى، ئۆز ۋاقتىدا سىلەر مەككە زېمىنىدا ئاز سانلىق بولۇپ، بوزەك قىلىنغان ئىدىڭلار. كىشىلەر، يەنى مۇشرىكلەرنىڭ تالان-تاراج قىلىشىدىن قورقاتتىڭلار. شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرنى مەدىنىدە يەرلەشتۈردى. بەدر ئۇرۇشىدا ئۆز ياردىمى بىلەن سىلەرنى كۈچلەندۈردى. سىلەرگە ھالال نەرسىلەر، يەنى غەنىيمەتلەرنى رىزىق قىلىپ بەردى. ئەي مۆمىنلەر! ئاللاھقا، پەيغەمبەرگە خىيانەت قىلماڭلار. سىلەرگە قويۇلغان ئامانەتلەرگە بىلىپ تۇرۇپ خىيانەت قىلماڭلار. بىلىڭلاركى، سىلەرنىڭ ماللىرىڭلار، بالىلىرىڭلار سىلەر ئۈچۈن بىر تۈرلۈك سىناقتۇر. ئاللاھنىڭ دەرگاھىدا چوڭ ساۋاب بار. ئەي مۆمىنلەر! ئەگەر ئاللاھتىن قورقساڭلار، ئاللاھ سىلەرگە ھەق بىلەن باتىلنى ئايرىيدىغان ھىدايەت ئاتا قىلىدۇ. گۇناھىڭلارنى كەچۈرىدۇ، سىلەرگە مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ كاتتا پەزلى ئىگىسىدۇر. ئەي مۇھەممەد! ئۆز ۋاقتىدا كاپىرلار سېنى قاماققا ئېلىش ياكى ئۆلتۈرۈش ۋە ياكى مەككىدىن ھەيدەپ چىقىرىش ئۈچۈن مىكىر ئىشلەتتى. ئۇلار مىكىر ئىشلىتىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ مىكرىنى بەربات قىلىدۇ. ئاللاھنىڭ تەدبىرى ئۇلارنىڭ مىكرىدىن ئۈنۈملۈكتۇر. ئۇلارغا بىزنىڭ ئايەتلىرىمىز تىلاۋەت قىلىنسا، ئۇلار: «بىز بۇ سۆزلەرنى ئاللىقاچان ئاڭلىغان ئىدۇق. ئەگەر خالىساق، ئۇنىڭغا ئوخشاش سۆزلەرنى بىزمۇ ئەلۋەتتە قىلالايتتۇق. بۇ پەقەت بۇرۇنقىلاردىن قالغان ئەپسانىلەردۇر» دېدى. ئۆز ۋاقتىدا ئۇلار: «ئەگەر بۇ، يەنى قۇرئان سېنىڭ تەرىپىڭدىن نازىل بولغان ھەقىقەت بولىدىغان بولسا، ئاسماندىن ئۈستىمىزگە تاش ياغدۇرغىن ياكى بىزنى قاتتىق ئازاب بىلەن جازالىغىن» دېدى. سەن ئۇلارنىڭ ئىچىدە تۇرغان چېغىڭدا، سېنى ھۆرمەتلەش يۈزىسىدىن ئاللاھ ئۇلارغا ئازاب قىلمايدۇ. ئۇلار ئىستىغپار ئېيتىپ تۇرغان چاغدا، ئاللاھ ئۇلارغا ئازاب قىلمايدۇ. خوش. واذكروا إذ أنتم قليل مستضعفون في الأرض. واذكروا أيها المؤمنون نعم الله عليكم إذ أنتم بمكة قليل العدد مقهورون تخافون أن يأخذكم الكفار بسرعة فجعل لكم مأوى تأوون إليه وهو المدينة وقواكم بنصره عليهم يوم بدر وأطعمكم من الطيبات التي من جملتها الغنائم لكي تشكروا له على ما رزقكم وأنعم به عليكم. ھەي مۇئمىنلار، ئاللاھنىڭ سىلەرگە بولغان نېمەتلىرىنى ياد ئېتىڭلار. ئۆز ۋاقتىدا سىلەر مەككىدە سانىڭلار بەك ئاز، خورلانغان، بوزەك قىلىنغان ئىدىڭلار. كۇپپارلار سىلەرنى بۇلاڭ-تالاڭ قىلىپ، تېزلىكلا ئەپ قېچىپ كېتىشتىن قورقاتتىڭلار. سىلەر ئۈچۈن پاناھلانغان بىر ئامانلىق بىر جاي ئاتا قىلدى. قىلدى سىلەرگە بىر ماكانلىشىدىغان بىر جاينى. كى، ئۇنىڭغا ماكانلىشىسىلەر. ئۇ بولسىمۇ مەدىنەتۇل مۇنەۋۋەرە. ۋە سىلەرنى ئۆز غەلىبىسى بىلەن، ئۆز نۇسرىتى بىلەنچۇ، ئۇ كۇپپارلار ئۈستىدە بەدر كۈنى سىلەرنى كۈچلەندۈردى. ۋە سىلەرگە نۇرغۇن پاك، خۇشبۇي، ھالال نەرسىلەر بىلەن سىلەرنى تائاملاندۇردى. ئۇ خۇشبۇي، پاك، ھالال نەرسىنىڭ قاتارىدىندۇر ئولجىلار. دېمەك، ئەمدى بۇ يەردە ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى، مۇسا ۋە ئىسا ئەلەيھىسسالام ۋە باشقا ئۈممەتلەرنىڭكى، ئۇ پەيغەمبەرلەرنىڭ دەۋرىدىكى، مەسىلەن، ئولجا ئېلىنغان نەرسە، كۆيدۈرۈپ كېتىدىكەن-دە، ئۇ ھالال بولمايدىكەن. ئەمما ئانىڭدا بۇ ئولجىلار غانائىمدىن ئىبارەت. بۇ نەرسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە ناھايىتى پاك، ھۇزۇرلۇق، خۇشبۇي قىلىپ، سىزگە بىر نېمە قىلىپ بەردى، ھالال قىلىپ بەردى. نېمە ئۈچۈن؟ ئاللا سىلەرگە بەرگەن رىزقىغا شۈكۈر ئېيتىشىڭلار ئۈچۈن ۋە سىلەرگە نېمەت قىلىپ بەرگەن مۇشۇ نېمىتىگە شۈكۈر ئېيتىشىڭلار ئۈچۈن سىلەرگە مۇنداق خۇشبۇي، پاك، ھالال بۇ رىزىقلارنىچۇ تائام قىلىپ بەردى. يا أيها الذين صدقوا الله ورسوله وعملوا بشرعه لا تخونوا الله ورسوله بترك ما أوجبه الله عليكم وفعل ما نهاكم عنه، لا تفرطوا فيما ائتمنكم الله عليه وأنتم تعلمون أنه أمانة يجب الوفاء بها. ئەي ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا تەستىق قىلىپ، چىن پۈتۈپ ئىشەنگۈچىلەر! ئاللانىڭ شەرىئىتى بويىچە، شەرىئەتنىڭ تەقەززاسى بويىچە ئىش قىلغانلار، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا خىيانەت قىلماڭلار. ئاللا سىلەرنىڭ ئۈستۈڭلىگە تاپشۇرغان، بېكىتكەن، ۋاجىپ قىلغان نەرسىنى تاشلاش بىلەن، تەرك ئېتىش بىلەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا خىيانەت قىلماڭلار. ۋە ئاللا، ئاللانىڭ رەسۇلى سىلىنى ئېنىڭدىن چەكلىگەن نەرسىنى قىلىپ قېلىش بىلەن، ئۈستۈڭلارغا بېكىتكەن نەرسىنى تاشلاش بىلەن، چەكلىگەن نەرسىنى قىلىپ قېلىش بىلەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغىچۇ خىيانەت قىلماڭلار. ئاللا ئېنى سىلەرگە ئامانەت قويغان نەرسىدە ھەددىڭدىن ئېشىپ ئاشۇرۇۋەتمەڭلار. ۋە سىلەر بولساڭلار چوقۇم ئۇ نەرسە ئۇنىڭغا ۋاپا قىلىش ۋاجىپ بولغان ئامانەت ئىكەنلىكىنى بىلىسىلەر سىلەر. واعلموا أيها المؤمنون أن أموالكم التي استخلفكم الله فيها وأولادكم الذين وهبهم الله لكم اختبار من الله وابتلاء لعباده ليعلم أيشكرونه عليها ويطيعونه فيها أو ينشغلون بها عنه. واعلموا أن الله عنده خير وثواب عظيم لمن اتقاه وأطاعه. بىلىڭلار، ئەي مۆمىنلەر، چوقۇم سىلەرنىڭ ماللىرىڭلاركى، ئاللا سىلەرنى ئۇ ماللىرىڭلار ھەققىدە سىلەرنىچۇ خەلىپە قىلغان، ئۇنىڭ باشقۇرۇش، ئىدارە قىلىش ھوقۇقىنى بەرگەن. بۇ ماللىرىڭلار ۋە سىلەرنىڭ ئەۋلادلىرىڭلاركى، ئاللا سىلەر ئۈچۈن سوۋغا قىلىپ بەرگەن ئەۋلادلىرىڭلار ئاللا تائالا تەرەپتىن بىر سىناق ۋە ئىمتىھاندۇر ئۆزىنىڭ بەندىلىرىگە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلار ئاشۇ نېمىگە، ئەمۋال ۋە ئەۋلادقا قارىتا بۇلار رەھمەت ئېيتامدۇ؟ ۋە ئۇنىڭغا، ئۇ ئاللاغا ئىتائەت قىلامدۇ، قىلمامدۇ؟ ياكى ئۇنىڭ بىلەن ئاللاھتىن يۈز ئۆرۈمدۇ؟ دېگەنگە ئوخشاش، بۇ بولسا سىناقتىن ئىبارەت بۇ. بىلىپ قويۇڭلاركى، چوقۇم ئاللاھ، ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر ياخشىلىق ۋە كاتتا مول ساۋابلار بار. كىم ئۈچۈن؟ ئاللاھتىن قورققان ۋە ئاللاھقىچۇ بويسۇنغان كىشىلەر ئۈچۈن. يا أيها الذين صدقوا الله ورسوله وعملوا بشرعه إن تتقوا الله بفعل أوامره واجتناب نواهيه يجعل لكم فصلا بين الحق والباطل ويمحو عنكم ما سلف من ذنوبكم ويسترها عليكم فلا يؤاخذكم بها. والله ذو الإحسان والعطاء الكثير الواسع. ئەي ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىغا تەستىق قىلىپ، ئىشىنىپ چىن پۈتكەنلەر ۋە ئۇ ئاللاھنىڭكى شەرىئىتى بويىچە، شەرىئەتنىڭ تەقەززاسى بويىچە ئەمەل قىلىپ، مۇشۇ تەرىقىدە ياشىغانلار، ئەگەر ئاللاھدىن بۇيرۇقلىرىنى بىجا كەلتۈرۈپ، چەكلىمىلىرىدىن يىراق تۇرۇش بىلەن ئاللاھدىن قورقساڭلار، إن تتقوا الله بفعل أوامره واجتناب نواهيه يجعل لكم. قىلىدۇ ئاللا سىلەرگە ھەق بىلەن باتىلنىڭ ئارىسىنىچۇ ئېنىق قىلىپ بېرىدۇ. ھەق بىلەن باتىلنىڭ ئارىسىنى ئايرىيالايدىغان، كۆرەلەيدىغان، ھەق بىلەن ناھەق ئارىلىقىدىچۇ دەلدەڭشىپ، دىلغۇل بولۇپ قالمايدىغان مۇنداق روشەن، ئېنىق قىلىپ بېرىدۇ. ھەقنى ھەق بىلىپ، ئۇنىڭغا ئەگىشىدىغان، باتىلنى باتىل بىلىپ، باتىل ئېتىقاد قىلىپ، ئۇنىڭدىن ئۇزاق تۇرىدىغان مۇشۇنداق قىلىپ بېرىدۇ. ۋە سىلەردىن، سىلەرنىڭ مۇندىن بۇرۇنقى گۇناھ، مەسىيەت، دەپ قالغان، قىلىپ قالغان، بىلىپ بىلمەستىن چوڭ-كىچىك گۇناھىڭلارنى ئاللا تائالا ويمح، ئۆچۈرۈۋاتىدۇ. ۋە ئۇلارنى، ئۇ گۇناھنى سىلەردىنچۇ پەردىلەيدۇ. سىلەرنى ئۇ گۇناھىڭلارغا قارىتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جازاغا تارتمايدۇ. ئاللا شۇنداق ئېھسان ئىگىسىدۇر ۋە كۆپ، مول، شۇنداق سوۋغا ئىگىسىدۇر. واذكر أيها الرسول حين يكيد لك مشركو قومك بمكة ليحبسوك أو يقتلوك أو ينفوك من بلدك ويكيدون لك ورد الله مكرهم عليهم جزاء لهم ويمكر الله والله خير الماكرين. ياد ئەتكىن، ئەسلىگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا، سېنىڭ قەۋمىڭنىڭ مۇشرىكلىرى سەن مەككە چاغدا سېنىڭغا تۇزاق قۇرغان، ساڭا ھىيلە-مىكىر ئىشلەتكەن بۇ ئەھۋاللارنى ئەسلىگىن. نېمە ئۈچۈن؟ ئۇلار سېنى سولاپ قويۇش مەقسەتتە ھەر خىل تۇزاق، ھىيلە-مىكىر قىلىپ باقتى. مەسىلەن، ياكى سېنى ئۆلتۈرۈش مەقسەتتە، ياكى سېنى مۇشۇ سېنىڭ مەككە دىيارىدىن يىراققا پالىۋېتىش مەقسەتتە، مۇشۇ ساڭا قۇرغان تۇزاقلىرى، ھىيلە-مىكىرلىرى، ھەر خىل ئوينىغان ئويۇنلىرى، بۇنى ئەسلىگىن. ئۇلار ساڭا مۇشۇنداق تۇزاق قۇرۇپ، ھىيلە-مىكىر ئىشلىتىپ قىلىدۇ. ئاللا ئۇلارنىڭ بۇ ھىيلە-مىكرىنى، ئۇلارنىڭ بۇ قىلمىشىغا قارىتاچۇ جازا بولسۇن ئۈچۈن بەربات قىلدى. ئاللا مىكىر قىلىدۇ ۋە ئاللا بولسا مىكىر قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسى. وإذا تتلى على هؤلاء الذين كفروا بالله آيات القرآن العزيز، آيات القرآن العزيز قالوا جهلا منهم وعنادا للحق قد سمعنا هذا من قبل لو نشاء لقلنا مثل هذا القرآن ما هذا القرآن الذي تتلوه علينا أيها الرسول إلا أكاذيب الأولين. قاچان بۇ ئاللاھقا كاپىر بولغانلارغا قۇرئانىل ئەزىز، قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرى تىلاۋەت قىلىنسا، دەيدۇ ئۇلار، ئۇ بىلمىگەنلىك، بىلىم جاھىللىقنىڭ تۈپەيلى ۋە ھەققە بويۇنكاتاۋلىق قىلىپ، تەرسالىق قىلغانلىق تۈپەيلى، بىز بۇنى مۇندىن بۇرۇن بۇنى جىق ئاڭلاپ كەتكەنتۇق. بىز بۇنى ئاڭلاشقا ھاجەت يوق. ئەگەر خالىساق، بىز مۇشۇ قۇرئاننىڭ ئوخشىشىنى بىزمۇ دېيەلەيمىز دېگەنگە ئوخشاش مۇشۇنىڭدەك نېمىنى، كۇپرى كەلىمىلىرىنى جۆيلەپ ئولتۇردى. ئەمەس، بۇ قۇرئان، سەن بىزگە تىلاۋەت قىلىپ بەرگەن بۇ قۇرئان، ئەي پەيغەمبەر، پەقەت ئەۋۋەلقى بۇرۇنقىلارنىڭ يالغان ئەپسانىلىرىدىن باشقا ئەمەس، دېدى، ۋەلئىيازۇبىللا. بۇ كاپىرلار مۇشۇنداق دېدى. واذكر أيها الرسول قول المشركين من قومك داعين الله إن كان ما جاء به محمد هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب شديد موجع. ياد ئەتكىن، ئەسلىگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشرىكلارنىڭ، سېنىڭ قەۋمىڭنىڭ ئىچىدىن بولغان بۇ ناھايىتى قەبىھ سۆزلىرىنى تىلغا ئالغىن. ئۇلار ئاللاغا دۇئا قىلغان ھالدا شۇنداق دېدى دەيدۇ-دە. ئەگەر مۇھەممەدنى ئېلىپ كەلگەن نەرسە، مۇھەممەد ئېلىپ كەلگەن نەرسىكى مۇشۇ دىن ھەق بولغان بولسا، سېنىڭ قېشىڭدىن چۈشۈرۈلگەن دىن بولغان بولۇپ، ھەق بولغان بولسا، بىزگە ئاسماندىن تاش ياغدۇرۇۋاتقىن، قېنى نوچى بولساڭ مۇشۇنى قىلىپ باققىنە. ياكى بىزگە ناھايىتى دەردناك، ئەلەملىك، قاقشاتقۇچ بولغان قاتتىق بىر ئازابنى كەلتۈرگىن، دېدى. وما كان الله سبحانه وتعالى ليعذب هؤلاء المشركين وأنت أيها الرسول بين ظهرانيهم وما كان الله معذبهم وهم يستغفرون من ذنوبهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇ مۇشرىكلەرنىڭ ئۆزىنى ئازابلىمايدۇ. ئازابلىغۇچى ئەمەس. مادامىكى سەن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلارنىڭ ئالدى كەينىدە سەن ئاشۇ بولغانلا بولساڭ، ئۇلارنى ئاللا ئازابلىمايدۇ. وما كان الله معذبهم، ۋە ئاللا ئۇلارنى مۇندىن بۇرۇنمۇ ئازابلىغۇچى بولمىغان. ئۇلار ئۆزلىرىنىڭ گۇناھلىرىدىن كەچۈرۈم تەلەپ قىلىدىغانلار. خوش، ئەم بۇ يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول. ئەم بۇ ئايەت كەرىمنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى، سەۋەب نۇزۇل نېمە دېگەندە، ئىبن جەرىرنىڭكى زۆھرىدىن ئېيتىشىچە، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەنى قۇرەيز يەھۇدىيلىرىنىڭ، مەدىنىدە تۆت يەھۇدىي قەبىلىسى بارتى يا، خەيبەر، بەنى نەزر، بەنى قەينۇقا، بەنى قۇرەيز دەپ. بۇ بەنى قۇرەيز ئايماقلىرىنى يەھۇدىيلارنىڭ مۇشۇنى قورشىغان چاغدا، بۇ بەنى قۇرەيز يەھۇدىيلىرى تەسلىم بولۇپ، سۈلھى تەلەپ قىلىدۇ. سۈلھى تەلەپ قىلغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سەئد ئىبن مۇئازنىڭكى ھۆكمىگە پۈتۈشكە چاقىرىدۇ ئۇلارنى. سەئد ئىبن مۇئاز سىلەرگە ھۆكۈم چىقارسۇن، قانداق بولغان بۇ دېسە، شۇ بويىچە بولسۇن سىلەرنىڭ مەسىلىڭلار دەپ، بۇلارنىڭ ئىش-كۈچلىرىنى سەئد ئىبن مۇئازغا ھاۋالە قىلىدۇ، تاپشۇرىدۇ. ئۇلار دەيدۇ، بىزگە ئەبا لۇبابەنى، ئەبا لۇبابە دېگەن كىشىنى بۇنى ئەۋەتكەن، سەئد ئىبن نېمىنى ئەمەس، مۇئازنى ئەمەس، ما يەھۇدىيلارنىڭكى نېمىسى ناھايىتى پىس، مەنىۋىيىتىنىڭكى ناھايىتى كىر، ناھايىتى پەسەندىلىكىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەق رەھىم قىلىپ، يەنە سەئد ئىبن مۇئازنى ئەۋەتسە، بىزگە ئەبا لۇبابىنى، ئەبا لۇبابە دېگەن كىشىنى ئەۋەتكەن دەپ تۇرۇۋالىدۇ. بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۇلارنىڭ دەۋىتىگە، نېمىسىگە، ئارزۇسى بويىچە ئەبا لۇبابە دېگەن كىشىنى بۇ بەنۇ قۇرەيز يەھۇدىيلىرىغا ئەۋەتىدۇ، شۇلارنىڭ ئىش-كۈچلىرىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن. بۇ ئەبا لۇبابە دەيدۇ-دە. بۇ يەھۇدىيلار ئەبا لۇبابىغا، بىز بۇ سەئد ئىبن مۇئازنىڭ ھۆكمىگە چۈشەمدۇق دەپ. بۇ يەھۇدىيلار دەيدۇ، يا ئەي ئەبا لۇبابە، سەن قانداق ئويلايسەن؟ بىز نېمە ئىش قىلىشىمىز كېرەك؟ بىز سەئد ئىبن مۇئازنىڭ ھۆكمىگە، ئاشۇنىڭ ھۆكمىگە رازى بولۇپ، ئاشۇنىڭغا بويۇن ئېگىپ، ئاشۇنىڭغا بويسۇنامدۇق؟ بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ نېمە قىلماقچى؟ نېمە قىلاي دەيسىلەر؟ دېگەن چاغدا بۇ ئەبا لۇبابە دېگەن كىشى قول بىلەن بوينىغا مۇنداق ئىشارەت قىلىدۇ-دە. يەنى بۇ سىلىگە ئۆلۈم دەپ، يەنى بۇ سىلىنى بوغۇزلاش كېرەك، سىلىنىڭ ھەممىنى ئۆلتۈرۈش كېرەك دېگەندەك شۇنى ئىشارەت قىلىدۇ ئۇ كىشى. ئەبا لۇبابە شۇ يەرنىڭ ئۆزىدىكىلا دەيدۇ-دە، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ قەدىمىم شۇ يەردە، شۇ مەيداننىڭ ئۆزى، شۇنداق تۇرغان پەيتنىڭ ئۆزىدە ئايرىلماي، بوينۇمغا قولۇمنى، بوينۇمغا شۇنداق قىلىپ قېپتىمەن، يەنى ئۇلارغا ئىشارەت بېرىپ، سىلەرگە ئۆلۈم لايىق، ئۆلتۈرۈش كېرەك. سىزگە بولغان ھۆكۈم ئۆلۈم. سەئد ئىبن مۇئاز سىزگە ھۆكۈم چىقارسا، ئۆلۈم، ئۆلتۈرۈش ھۆكۈم چىقىرىدۇ دېگەنگە ئوخشاش قىلىپ، شۇنىڭغا ئىشارەت قىلىپ، قولۇمنى بوينۇمغا شۇنداق قىلىپ قېپتىمەن ئۇ. شۇ يەردىن قەدىمىم ئايرىلماي تۇرۇپ، مەن مېنىڭكى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا خىيانەت قىلغانلىقىمنى بىلدىم دەيدۇ. خىيانەت قىلغانلىقىمنى بىلدىم. كېيىن دېدىمكىن، ئاللا بىلەن قەسەمكى، ھېچقانداق مەن يەپ ئىچمەيمەن، ھەتتا ئۆلۈممەن. مۇشۇنداق ئاچ، يالاڭ، ئۇسسۇزلۇق ھالدا ئۆلۈممەن. ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ماڭا بىر تەۋبەمنى قوبۇل قىلمىغۇچىلىك تەۋبە بەرسۇن. يا ئاللا ماڭا تەۋبە ئاتا قىلىپ قالا، تەۋبەمنى قوبۇل قىلىپ قالا. يا ئۇنداق بولا، يا بولمايدۇ. مۇشۇ ئاچ ئۇسسۇزلۇقتىن ئۆلۈممەن، دېدى. دېگەندە، بۇ يەردە بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەخۇنۇللاھە ۋەر-رەسۇل. بۇ ئايەت كەرىم نازىل بولدى. ئايەت كەرىمنىڭ نازىل بولۇش سەۋەبى شۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.